تۄہہِ دِنوا لُکھ دھوکہٕ مدیٖنُک مسجِد نبیُک اِمام چھُ نعوذ باللہ گُستاخِ رسول صلی اللہ علیہ وسلم. مدیٖن کٮ۪ن اہلہِ مدیٖنہ حظ دِژ فضیٖلت پروردِگار. مدیٖن کٮ۪ن روزن مُتعلِق آو وننہٕ کہِ مدیٖنس اندر ہیٚکہِ نہٕ منافق قیام پذیٖر سپدِتھٕے. اوے چھُ حدیث مبارکن اندر واجہِ ییٚلہِ قُربِ قیامت واتہِ ییٚلہِ فِتنہ دجال یی دُنیاہس اندر مدیٖن منٛز یُس تہِ کانٛہہ مُنافِق آسہِ مدیٖن لایہِ نٮ۪بر مُنافِقن. یِم مدیٖن یی مدیٖنٕکۍ یِم مدیٖنس اندر امہِ ساتہٕ مُنافِقیٖن آسن یِم غیر شہرو پٮ۪ٹھ ٲسۍتن یا کٲم آسن کاروبار ٲسۍتن اتہِ کران یِم یِن اتہِ نیٖرِتھ دجالس کُنتھ یِن یِم اورٕ لایہِ. مگر فِتنہ دجال مدیٖن کِس عظیٖم شہرِ مُبارکس اندر دٲخل ہیٚکہِ نہٕ گٔژھِتھ کینٛہہ. بے شُمار حمد و ثنا، بے شُمار تسبیحات و تحلیلات اللہ تعالیٰ ہس کُن، یُس اللہ تعالیٰ کایناتُک مالک تہٕ خالق، یُس رب العالمین زر زِراتُک مالک، یُس رب العالمین ساجیو شریٖکو وزیٖرو نِش منزہ تہٕ پاک، اللہ تعالیٰ سٕنٛدیو تعریٖفو پتہٕ بے شُمار درود و سلام برذاتِ اقدس و اطہر سید المرسلین خاتم النبیین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کُن. مسلمانو پٔتمِس خۄطبس اندر بوٗزوٕ تُہۍ تمہِ عظیٖم شہرِ مُقدسٕکۍ کینٛہہ فضٲیِل یتھ عظیٖم شہرِ مُبارکس کُن، شہرِ مُقدسس کُن، کایِنات کیو مُختلِف اطرافو اکنافو پٮ۪ٹھ لوٗکھ چھِ آز نیران تہٕ امہِ عظیٖم شہرِ مُبارکُک سفر کرنہٕ خٲطرٕ. اتھ شہرِ مُقدسس اندر خصوٗصی اکھ خصوٗصی عبادت انجام دِنہٕ خٲطرٕ، یُس عبادت بُنیٲدی اسلام کیو ارکانو منٛز اکھ رُکُن چھُ، عظیٖم رُکُن چھُ، سُہ گوٚو حج بیت اللہ.
کیٚنٛہہ چیٖز بوٗزوٕ تۄہہِ اَتھ بلدِ امیٖنَس مُتعلِق، اَمنہِ وٲلِس شہرَس مُتعلِق، اَمنہٕ وٲلِس اَتھ بٔستی مُتعلِق؟ حدیثِ مُبارکَس اَندَر کوٚر بیان حضرتِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح بُخاری حدیث نمبر 1883، صحیح مسلم حدیث نمبر 1353، حدیث مبارکس اندر کرن بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون، ان ھذا بلد حرمہ اللہ یوم خلق السماوات والارض، اللہ تعالی فرماون بذریعہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اش فرماون عظیم پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون، اے مسلمانو، بے شک رب العالمینن بنو حرمت وول یہ شہر مبارک یعنی مکہ المکرمہ تمہِ سات ییٚمہِ سات زمین و آسمان پٲدٕ کوٚرُن، اور امہِ پتہٕ فرماوان فہوا حرام بحرمت اللہ الی یوم القیامہ، امہِ مقدس شہرٕچ، امہِ عظیٖم شہرِ مبارکٕچ حرمت، امیُک عظمت آسُن، یہِ باوقار بٔشی آسٕنۍ روزِ تا قیامہِ قیامت، یعنی قیامت کہِ صُبحن سانہِ روزِ یہِ عظیٖم شہرِ مبارک، مُقدس شہرِ مبارک، یہِ روزِ عظمت وول، وقار وول قیامت کِس صُبحن سار۔ وَإِنَّهُ لَمْ يَحِلَّ الْقِتَالَ فِيهِ لِأَحَدٍ قَبْلِي، فرماون مےٚ برٛونٛہہ ٲس نہٕ کٲنٛسہِ آمُت اِجازت دِنہٕ اَتھ مُقدس شہرِ مُبارکَس اَندَر جنٛگ کَرنہٕ خٲطرٕ، کٲنٛسہِ اوس نہٕ اَمیُک اِجازت آمُت دِنہٕ، وَلَمْ يَحِلَّ لِي إِلَّا سَاعَةً مِن نَهَار، فرماوان مےٚ تہِ آو دُہکِس خاص حِصَس اَندَر، دُہچہِ خاص گٔڑی اَندَر اِجازت دِنہٕ، مخصوٗص گٔڑی اَندَر اِجازت دِنہٕ اَمہِ خٲطرٕ۔ فَهُوَ حَرَامٌ بِحُرْمَتِ اللّٰهِ اِلٰی یَوْمِ الْقِیٰمَةِ، قیامت کِس صُبحنَس تانۍ روزِ اَتھ جنٛگُ جِدالَس بین تہِ روزِ حُرمت وول تہٕ عظمت وول شہر قیامت کِس صُبحنَس تانۍ، اور لا یُعْذَبُ شوقه ولا ينفر صيده ولا يلتقط ولا يلتقط لقطته الا من عرفها، فرماون محمد رسول الله صلى الله عليه وسلم، لہذا اَتھ شہرِ مُقدسَس روزِ تِژھ حُرمت، بِلا ضروٗرت یی نہٕ اَمہِ شہرِ مُبارکُک گاسہٕ کُل تانۍ تہِ ژَٹنہٕ، اَمہِ شہرِ مُبارکُک شِکار یی نہٕ ژَلراونہٕ، مارنٕچ کیٛاہ کَتھٕے چھِ، اَتھ دِژ وقار تہٕ عظمت ذاتِ ذوالجلالِ حضرتِ اللہ
جل جلاله جل شانه يمسات رسول رحمته فرمو صلى الله عليه وسلم أميك غاس قلتان ين ستن حضرت عباس غي مخاطب رضي الله عنه فقال العباس يا رسول الله صلى الله عليه وسلم حضرت عباس کرن عرض رضي الله عنه فرماول يا رسول الله صلى الله عليه وسلم الا الاذخر فانه لقيتهم ولبيوتهم فرماون حضرت عباس رضي الله عنه فرماون اذخر غاس بغور حض يا رسول الله يعني امك ديو اجازت کیا جی اس یہ اذخر غاس چھو یہاں شکارن مکہ استعمال مکہ لوہار تو سنار یا رسول اللہ یعنی سنور تو خارتوم کرن وول چھو یہ غاس کرن استعمال بیچ ام القرہو کی روزن وول مکہ کی روزن وول پنن گرن ہند ستس پڑی گاس کرن استعمال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال الا الاذخر رسول رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو سوائی ون اذخر گاس بغور یہ کیوں تو استعمال کر ضرورت کے وقت ہے کیوں تو یہ استعمال کر میں عرض کرنے کا مدعو مقصد مسلمانوں یہ عظیم شہر مبارک سو سو عظمت مول شہر مبارک یہ بستی سے سب بہترین بستی یمی بستی ہند حرمت اعلان کر قرآن مجید اندر تو احادیث مبارک اندر وحی جلی تو وحی خفی صورت اندر بیان ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ ات عظیم بستی اندر تھے پنہ قدرت کی بہترین نمون تو مختلف نشانی موجود پروردگار قرآن مجید کر اشارے من نشانی کن علماء کرام فرماون من نشانی اندر زمزم آب من نشانی اندر مقام ابراہیم مختلف نشانی بخشن ات عظیم شہر مبارک کس عظمت کس دائرہ اندر اور یہ سو عظیم شہر مبارک یہ عبادت گڑن گھر آو تعمیر کرنے یعنی کعبۃ اللہ یم کس طوافس متعلق بیان فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما ما رفع رجل قدما ولا وضع الا كتب له عشر حسنات فرماو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون دوران طواف کے اخ مسلمان پن قدم چھتلن طواف کعبۃ اللہ خاطر اکس اکس قدم سجدانی کی لکھن پروردگار یہ عظیم شہر مبارک سو عظیم شہر مبارک ان کس طوافس متعلق فرماون یل مسلمان پن قدم چھتلن ونچو آسل پن خور چھتلن
عظیم گرش عظیم شہر مبارکس اندر عظیم بشتی اندر ورف ورف علم عشر درجہ اخشوز دانی کی لیکن پروردگار دہ بنا شوز مٹاون پروردگار دہ درج شوز بلند کرن پروردگار یل کعبہ طواف کرن یل بیت اللہ طواف کرن قدم چندلن اکس قدم شوز اللہ تعالی تلن وزی دہ ثواب لیکن یل قدم چاسن تلالا کا قدم چاسن تلن یکت عظمت وال انسان یس کعبک تواف کرن اندن تواف کن قدمن چو گزراون پروردگار رب شس فرماونا امیان بندا یت قدم چو تلک تیت بنا مٹائی پروردگار تیت سنیکی لیکی پروردگار درجہ تھی درجات کری بلند پروردگار پروردگار اشتوات ناو ات عظیم شہر مبارک ساندر اشتوات ناو ات عظیم گر ساندر آمین یا رب العالمین اور اچ مسلمانو اچ عظیم بشتی اندر ات عظیم شہر مبارک ساندر چھ یہوے عظیم گھر یتھن زیارت کرن خاطر ثواب کی نیت گسن مسنون جائز قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک صدر فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان لا تشد الرحال الا الى ثلاثه مساجد فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون ثواب کی نیت شو صرف تین مسجدن ہندی زیارت خاطر سفر کرن جائز یعنی صرف ہکو تین جائز ثواب کی نیت گش اکن سفر کر باقی یمن جائز لو قسم کیش ون کت غریب سن حج یہ کن جائے اسلام اندر یہ اسلام سوکھ بازی صرف ترین جائن ثواب کی نیت سفر کرن جائز تو مسنون فرمو گڈن جائے گئی المسجد الحرام اس مسجد حرام کل ان کی زیارت خاطر ثواب کی نیت گس یہ ایک ثواب کی نیت گس بیگو المسجد الاقصا بیگو مسجد اقصا یس مسجد اقصا ونکس گش بن ہندس قبضہ ساندر چھ یہودن ہندس قبضہ ساندر چھ اللہ تعالی اس منگو پروردگار یہ گش بان قبضہ کر جلدی ہند دور مسلمانن کر کامیابی عطا یود نصار حنوت مشرکین کر تباہ و برباد آمین یا رب العالمین بے فرمو و مسجد حازا اشار کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بے گو یک مسجد کر یعنی مسجد نبوی اس کر اس مسجد نبی خاطر اس طور تش زیارت کرنے ثواب کی نیت یہ جائز امس لکھ نام اعمال من ثواب پروردگار نام اعمال من دس نیک
کی پروردگار مسجد نبوی وش نگسان یا مسلمان مسجد نبوی وش نگسان مسجد حرام مس نماز پڑھنس فضیلت بخش مس اللہ تعالی حدیث مبارکس اندر کرن بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی حدیث حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرماون جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرماون فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاۃ فی المسجد الحرام افضل من مئۃ الف الف صلاۃ فیما سوا فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون یوس مسجد حرام مز اخ نماز پڑھ باقی روی زمین کی یم تہ مساجد تمن مسجدن مقابل دیس اللہ تعالی اکس نماز لچھن نمازن ہن ثواب ویس اکہ سات فجر نماز پڑھ مسجد حرام اندر زن تو پڑھن لچھ نماز باقین مساجدن اندر مسجد حرام اندر اکس نماز لچھ نماز پڑھن ثواب دیون ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ اور مسلمانو میں ونو تک پتمی سی چپ چپ پتمی جمعہ اندر کہ کائنات کے مختلف اطراف و اکناف پہ ات عظیم بستی کن ونکس لوک روان تو دوان اور امی پت گڑھ کی مسلمان اور گسن اور کیش گڑے گسن مدینہ المنورہ پت یمن اور یمن ایامن اندر آج اگر چہ حجک سوری ارکا مکہ المکرمہ سے اندر چھ مگر اس مسلمان آش یس مکہ المکرمہ وچ ون بس مدینہ المنورہ یس ون بس مدینہ اس ون بس کس مسلمان آس البتہ سوت گھس مسلمانس یہ پتہ آس حج سوری ارکان مکمل گسن صرف مکہ المکرمہ مکہ سوت سوت ات عظیم بستی سوت سوت دس مدینس فضیلت وقار ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ
مختلف ناو ون قران مجید اس اندر مدین چ بسی خاطر رب العالمین المدینہ او اخنا قران اس اندر سورہ توبہ اس اندر چ مقام لاهل المدینہ ولفظ مدینہ کر استعمال ام شہر مقدس خاطر رب العالمین یت جہلیت کس دورس اندر ون یسرب یل اور اسلام بہار یل اور اسلام نور یل اس شہر مقدس اندر پن عظیم پائے مقدس درائے محمد رسول اللہ فضیلیت دس اللہ تعالی ات عظیم شہر مقدس اتھے پوٹ بیاکھ اخ ناو مدینہ طابہ مدینہ منوروک ناو اخ طابہ اس پر روایت اندر کر بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک سو صحیح مسلم کے حوال حدیث نمبر 1385 راوی حدیث جابر بن سمرہ رضی اللہ عنہ فرماون سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جابر بن سمرہ کرل بیان رضی اللہ عنہ فرماون میں ابوس فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ تعالی سمى المدينة طابة فرمون جابر بن سمرة رضي الله عنه فرمون فرمو محمد رسول الله صلى الله عليه وسلم فرمون بيشك تو رب العالمين مدينة سناو طابة إذا يقولون مدينة سباق ناو طيبة فاق شهر مبارك رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون حدیث مبارک صحیح بخاری کے حوال حدیث نمبر 1884 راوی حدیث حضرت زید بن ثابت رضی اللہ عنہ فرماون زید بن ثابت رضی اللہ عنہ فرماون فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انها طيبة يعني المدينة فرمو بيشك شوية فاق شهر مبارك يشو طيبة شهر مبارك يعني المدينة وانها تنفي الخبث كما تنفي النار خبثا فضا فرماون محمد الرسول الله صلى الله عليه وسلم انها طيبه يعني المدينه فرمون بيشك يسي شهر مقدس يسو طيبه شهر مبارك يعني مدينه يا مدينه شبا كرن يا مدينه شنا باغ دور لاين ات مدینس من پاک یوتن ہکن روز یہ مدین تیت پہ ناپاک دور کران یت پہ کھاروان پہ شکرس کھائی دور گسن اتنے پہ منافق دور گسن مدینہ نش تہ دنوا لوک دھوکہ مدین مسجد نبی امام نعوذ باللہ گستاخ رسول صلی اللہ علیہ وسلم مدین کن اہل مدینہ دت فضیلت پروردگار مدین کن روزن متعلق آو ون کہ مدینس اندر ہک منافق قیام پذیر سپد اوی حدیث مبارکن اندر واجہ یل قرب قیامت واج یل فتن دجال یہ دنیا اندر مدین من اس منافق آج مدین لائی نبر منافقن یہ مدین یہ مدینہ اندر ام سات
منافقین آشن یم غیر شہروں پہ آشتن یا کم آشن کاروبار آشتن آیت کرن یم ین آیت نیرت دجالس کنسین یمور لائن مگر فتنہ دجال مدین کس عظیم شہر مبارکس اندر داخل ہیکن گست کی امہ سات آشن ست درواز یمن عظیم شہر مقدسن دون یعنی ست وت آشن یمو وتو کن دخول آش گسن یمن عظیم شہر مقدسن یمن پہ آشن نگہبان روش در از در پہ حضرت اللہ جل جلالہ جل شان دجال ہیکن اور داخل گست اور منافقین لائی نبر تھی پہ اس پہ کھاروان پہ کھائی شسترس وش پیون اتھے پہ منافقین نبر لائی مدینۃ الطیبہ اندر غرض مسلمانو مدین کش عظمت لو اد مدینۃ منور رحس متعلق فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک صحیح بخاری کے حوالے صحیح مسلم کے حوالے متفق علیہ روایت راویہ حدیث ام المومنین سیدتا عائشہ رضی اللہ عنہا فرمونا عائشہ رضی اللہ عنہا فرماون المدین تشریف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ سندروس امسات اک بیمار وباوس امسات مدینہ سمال فلوم بخاروس مدینہ کے لکسن روکن اور امی بیمار ہن شکار گئی ابو بکر صدیق رضی اللہ عنہ حضرت بلال حبشی رضی اللہ عنہ فرمان عائشہ رضی اللہ عنہ یزی ہجرت پتروت مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پر انجانی سار پر وفادار سر مدینہ سندروس امسات اک بیماران امی بیمار سر امی بخار سر موت تکلیف ابو بکر صدیق رضی اللہ عنہ وانت حضرت بلال حبشی رضی اللہ عنہ وست اور یہ مل پلن ساتھیان بیمار وشت کیا زیار گاروس بیمار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سفرک ساتھیوز بیمار پر وفادار اس بیمار ابو بکر صدیق رضی اللہ عنہ ابو بکر چکوچہ عظمت بخش اس پروردگار کیانی بیماری ہند شفا یابی خاطر چھو پنن دشت مبارک تھور تلن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمون عائشہ رضی اللہ عنہ فرمان پنن دش مبارک تن تھود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کرک اللہم حبب الینا المدینہ کحبنا مکہ پروردگار سانن دلن بلتراو مدینک محبت تھی پوٹ کحبنا مکہ اتفور سانن دل مبارک المکت المکرم محبت کیا جیسے تو ہے بوزن بیت میں جمعہ اس اندر تھی یہ المقام حضور آس پر تشریف نیول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پل روی مبارک کرن مکت المکرم آس پر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان سے مکہ قسم چھم پروردگار سن بتراو ہاتھ چکیا جی چھک میں ٹوٹ شہر مبارک
ہرگان مجبور بکر شہر مبارک تراس پہ اوے تلن پنس مبارک سن دعا منگن پروردگارس اللهم حبب الينا المدينة كحبنا مكة پروردگارا سانن دل مبارکن اندر تراو مدین اتبوٹ محبت اتبوٹ سانن دل مبارکن اندر مکہ محبت ہو بلکہ فرمو او اشد خدایا ام کھت زیادہ پہن تراو مدین محبت سانن دل مبارکن اندر بے کرن دعا محمد رسول اللہ اللهم بارک لنا فی صعائنا وفی مدنا خدایا پروردگارا مدین کن مین کن تو تولن کن چیزن اندر کر برکت عطا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کر ربا یت مدینہ اندر ووتس ام مدین تراو تیوتا محبت یوتا محبت سانن دلن اندر مکہ المکرمہ کو سامعین کرم گزارش مسجد سانس مسجد سوری خالی ہن سانس دروازہ تال وی سلام کرو اپری نیرو درواز اکس جمعہ دہ تین اس فرصت اڑس گھنٹس مسجد اندر بہن خاطر یہ زبردست افسوس سان خاطر سٹھا مست مگن گمت دنیا پہ یوت دنیا فکر اڑس گھنٹس فرصت اس جمعہ دہ تین مسجد اندر بہنس یور مسجد سر خالی اور دروازہ تال اس نبر پہ سن ہور یہ مسجد نصب خالی مہربانی کر پتہ اور تھوڑا بیم سائڈ غرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو دعا کر پروردگار سانن دلن اندر تراو محبت المدینہ المنورہ اور بے کر یتن مین کن تو تولن کن چیزن اندر برکت عطا وصحیحا لنا وانقل حماها الى الجعفاء بے کرن دعا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پروردگارا یہ مدینہ بنا ولسان خاطر صحت افزا مکہ یہ مدینہ چی بیمار کر منتقل جو پاس کن یعنی مدینہ صدر یسی وبا چھو امی وبا نشت نجا اور مسلمانو ات مدینہ سے سٹھا بخش مز عظمت پروردگارن مدینہ سے یوتن نہ کہ یہ مدینہ مز روزن وول یمن انصار یم انصار مسلمان حضرت انس ابن مالک کرن صحیح بخاری کے حوالے بیان حدیث نمبر 3766 انس ابن مالک کرن بیان رضی اللہ عنہ فرمان انس بھی مالک رضی اللہ عنہ فرمان اخ انصاری خاتون یہ انصاری خاتون امس اس امس انصاری مسلمان ماج اخ لکٹ بچا یہ خدمت اندر داخل یہ اندر خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون ام بچن کور کچھ مبارکس اندر پیشاب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی مخاطب سوری بچن پیشاب کور سوری موج گئی شرمند یہ گئی شرمند امس پہ نظر یہ روی مبارکس وچن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی
زبان مباركاً بنا الفاج ممانا والذي نفسي بيدي إنكم أحب الله سيليا تمس بروردغار سنشم قسم يمس بروردغار سنن دش مباركاً در جاني مباركس محمد الرسول الله صلى الله عليه وسلم أنصري مسلمان قسم چون پروردگار سن روی زمین کن ساروی انسان من چمٹوٹ انصاری مسلمان انصارن سن محبت کرن محمد رسول اللہ فرماون چھس بالفاظ دیگر مفہوم ونو یہ اتبوٹ کہ اے مسلمان موج اے مسلمان ہمشیر سمگس پریشان چن بچن کر پیشاب قسم چون پروردگار سن روی زمین کیوں ساروی مسلمانوں من انصری مسلمان ٹوٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل مدینہ سج محبت تھاو مدین کن روزن والن سج محبت تھاون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی کرن انس بن مالک رضی اللہ عنہ بیان فرماون خند کو موکو جنگ خند کو انصار اسور انسان انصار مسلمان اسور نحن الذين بايعوا محمدا نحن الذين بايعوا محمدا انصاری مسلمان شار ون دبن شت مسلمان یمو بیعت کر ما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی یم انصاری مسلمان اسون اجگی تم مسلمان یمو بیعت کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسد علی الجہاد ما حینا ابدا اس روزو پلنس وادس پر ترتائی قائم یتائی زند روزو انسار جنگ کھند کی دوار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشن تمن ہن پڑ ایمو موسیٰ علیہ السلام اسول اے موسیٰ علیہ السلام نیر چت جون خدا زان اشی تیم وفادار یم تو تان روز دی وفادار یو تان سانن زون من یو تان سانن جسمن من زور روز یا رسول اللہ صلی اللہ یلیم شار وش انصاری مسلمان پڑن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوڑ فرماون محمد رسول اللہ اللہم لا عیش الا عیش الاخرہ اللہم لا عیش الا عیش الاخرہ اے پروردگار آخرت چی زندگی حشم کوئی زندگی فاکرم العاصار والمحاجر جنت ہم تیار کر لی ہے خضر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون اے پروردگار آخرت چی زندگی چاصل زندگی عزت افزائی دے وقار دے میانن انصاری مسلمان تبی مہاجر بلکہ آمد روایت اس اندر فاغفر للانصار والمہاجر علم اشعار بوز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب اسمنن پروردگار میانن انصارن تبی مہاجر مکر جنبا کر گرز مسلمانو امش عزیم امش عظمت واجن بشتی یمن قرآن روی زمین کے مختلف اطراف و اقنافوں پر مسلمان سفر کرنے درائی پروردگار اشتوات ناوی من عظیم بشتی اندر پروردگار اسانن مالن ماجن واتناو بار بار رشتدارن ہم سائن دوستن واتناو بار بار آمین یا